لا اله الا الله محمد رسول الله. امير جو پٽ امير رهندو ۽ غريب جو پٽ غريب رهندو. سڀاڻي جڏهن اليڪشن ٿي ويندي، اها بجلي به بند هوندي، اها گئس به بند هوندي، اها بيروزگاري هوندي، اهو ملڪ ائين ئي هلندو جيئن هلي ٿو. خدا جي واسطي جيڪڏهن ووٽ ڏيڻو اٿو ته سوچي سمجهي ڏجو. هي جيڪي M N A M P A توهان جي دروازي تي اچن ٿا نه ووٽ وٺڻ جي لاء، پوء اهي اسان اڇين ڏاڙهين وارا چئون ٿا سائين توهان اسان جي ٻچن جا مالڪ آهيو. ڪڏهن اهڙي هنن توهان کي چيو آهي توهان به اسان جي ٻچن جا مالڪ آهيو؟ ڪجهه وڊيو مان ٺاهيون آهن اليڪشن جون ۽ ان جون ڪجهه جهلڪيون آهن اهي توهان ڏسو ۽ انجواء ڪيو. مهرباني ڪري ووٽ سوچي سمجهي ڏجو. اڄ ته ميلو مچي ويو. گامڻ سائين اچي ويو. اڄ ته ميلو مچي ويو. گامڻ سائين اچي ويو. اڄ ته ميلو مچي ويو. گامڻ سائين اچي ويو. انتخابي نشان ڇا آهي توهان جو؟ ها ويري گڊ منهنجو آ ڪتو. ڪتو. ووٽ ڪتي کي ڏينداسين کٽي توهان ويندؤ. ها نشان منهنجو آ منهنجو آ اهو. اڇا پوء توهان اسيمبلي ۾ ويندؤ يا ڪتو ويندو؟ ڪتي. اسان جي مسئلا حل ڪنداسين دلجاء ڪيو. توهان جي دروازي تي هر هر ايندو هوم. سائين مهرباني ڪجو اسان کي ووٽ ڏجو اسان کي جي پارت اٿو توهان جي دروازي تي ايندو هوم ايلاز ڪرائيندا هئو منٿون ڪرائيندا هئو صرف توهان ۾ ڪم هيو هاڻي ڏسان توهان ۾ حالي ته 5 سال ويهي کائون ها وري پوء توهان کي ايلاز ڪنداسين منٽ توهان وري ووٽ اسان کي ڏيندو ان کان پوء سڄو ڏينهن توهان جي مانير توهان جي سڄو ڏينهن گهر ۾ عزت ڪونه هيو بغلي تي توهان کي عزت ملي پئي نه. ملي پئي نه. هاڻي اها تان سڄو ڏينهن مان وٽ پلاء به کائو، بريانيون کائو پيا، ڪچهريون ڪيو پيا. پوء ان کان پوء وري اچي ڪري حال في الحال توهان جو ڪو به مسئلو حل نه ٿيندو. منهنجو به وڏو اليڪشن ۾ خرچ ٿيو آهي، سمجهو ٿا نه؟ ها هو ڪيو گونگا هو انڌا هو ها نه؟ ته پوء ان جي ڪري منهنجو اليڪشن ۾ خرچ سڄو ڏينهن منهنجو 10 ڏينهن اها ورڪ هلي آهي. ان ۾ گاڏين جا تيل، پيٽرول، خوشامند تي نعرا پيا هڻو، مان هاڻي توهان کي سڃاڻيندو آهيان معتبر هاڻي وري هن جا مسئلا حل ڪيو. ڏينهن رات اسان جي بغلن تي چانهيون پيا پيئو. اهي توهان کي ڇڙو ان جي ڪري عزت ڏيون پيا ته منهنجي بغلي تي ماڻهو هجن، جيئن ماڻهن کي خبر پوي ته صاحب وٽ آصف خان وٽ ڪلڪ اچي وڃي ٿي. هاڻي توهان کي مان جيڪو آهي نه ڏينهن جا تارا ڏيکاريندم. هاڻي مان به کٽيم. هاڻي مان نه توهان جو نه توهان منهنجا. مان سڌو اسلام آباد. مان ته چوان ٿو جهڙو عوام اوڙا حڪمران ملندا. لعنت ته اسان جي منهن ۾ آ. اسان جي گهر ۾ ڀينڊيون ۽ پٽاٽا بصر ملدا آهن. بنگلي تي اسان جي ايڏي عزت آ جو مولا ٿو ڄاڻي ٻوڙ، بريانيون، چانهيون، بوتلان. ڇو ڇتا ٿيا آهيو برياني ۽ چانهه ۽ ڀينڊين جي ڪري؟ پهريون ته توهان انهن کي ووٽ ڏيو ٿا ته توهان انهن کان سوال ڪيو ته اسان توکي ووٽ ڏيون ٿا وڏيرا ته اسان کي فائدو ڪهڙو؟ پهريون اهو اڙي انهن کي ووٽ نه ڏيو